السلام علیکم دوستو، سڄݨو، بھراوو، وسیب تے پردیس واسیو۔ سݨو سئیں، اڄ تہاݙی خدمت اچ سئیں احمد خان طارق صاحب دا ہک ݙوہڑا گھن کے حاضر تھئے ہیں۔ سݨسو، سئیں ہوݨی فرمیندن کہ ہے۔ اوندی پہلی پہلی مار جو ہئی، اوندے پہلے وار تے کھل آ ڳئی۔ اوندی پہلی پہلی مار جو ہئی، اوندے پہلے وار تے کھل آ ڳئی۔ میݙیں تھوݙیں ایں کھلوائے اوکوں، اوندے کھل مسکار تے کھل آ ڳئی۔ اوں جیت تے کھل کے رڄ کیتے، میکوں اپݨی ہار تے کھل آ ڳئی۔ ݙوہیں کھل کھل طارق رو پئے ہیں، ول نیر قطار تے کھل آ ڳئی۔ ݙوہیں کھل کھل طارق رو پئے ہیں، ول نیر قطار تے کھل آ ڳئی۔ ٻہوں شکریہ سوہݨا سئیں، کمال مہربانی۔ دعائیں اچ یاد رکھیسو، اللہ پاک تہاکوں سارے وسیب کوں اپݨے حفظ و امان اچ رکھے۔ رب سوہݨے دے حوالے سئیں۔